زلاقن زتأمامن مفتح تجمع تجري مقلبات بهراو عقمن لزب شاف زحازو دق تجري مقانو بترجعامي زرب أيقونن لزب زتن مردان ببوانو زفترو حدشنا يفعل أجندات ربح حزب مرقاز مويترف وعلخا ناي محدارن وفيرخا ناي مملاسن عطا اتقداي جونوسايد زخون حزبي انتو سمو يرعي اللو أبزي قنيات وعي أجندا وشتعدن وطعان خوين زلو قداي قفان قدد اسكرنان حدا كابتوم عقم بهر أبو قوال مقد كوعل زقبر زلو أجنداتات خوين ني أمريكان حبرة أوروبان حاويسو ببوزحات ودابتات بوليتيكان مراحت هيمانتن زخونن زلو إذا أجندا مراحتن أفنياتات حوحاتن أبايتها زيل حاسوت سلمن حزب تقرأي ناي مسوكوان شرحن انت بلوو إدمالس السعب ترنف حزدو تغطاتي لان ملس سازو خوني تولدنا تسوئه سلسة ربعتنا تسوئه نارسه تحر نايت مرت عدني قالست فيه ناي سو خفت منكم مهارون زنوره قالست فيه تولد مود ناطفه سلام تكون كلغن فقود عالم تحاوي زنوره እንደገና بمسوعه زمصه تግራይ نارسه بسره يخون كحزن مصل መንግስት ትግራይ ንጽባዮ ካብ ጽሓን ጎ ጀሚሩ عينفتت زبله ግልጽነት ዘለዎ ምንም ዘየርለ بحق ተደገፈ حقنا الصراحة أنت دقف مقدم زي منهم زي الجارل نحر كل جارل خين حادث زي الجارل خم أنا قالت ببدرجة مسوعة تغيروا هفتامي دخايت بحال حرمينا قلت ملنا هاك هذا هاي هاي كونت تغير كوين كن تغير نهاية جارلت نهاية مسوعة نهاية كارسنية نهاية بهر ذو حسن نهاية عد ذو حاسية نهاية صارت وانا تقالسية أوزيو نتغير نخلتي يوم تتعنى قد يتخيلن دكتور دورت أني الوازن يرجل هذه والقصات يفصمون ملا هز تقرأ هزيا كانوا بالخزل مهرير اللي كنا نزلنا تمهرون قد افتام خطرين على صحته لتا افتام خطرين نزل نمنتاي اوقفا وصحنا نمنتاي بحيلي نام مقداد برك وصحنا تا اجندا ني حوار اجندا تا تغداي ناي تقراي غداي تحطو ناي تقرا حطو الحر خوينو تقراواي ابنا وعلو غداي ابنا وعلو مصاي ابنا وعلو اجندا خمي غيرو صوم ساعه تجددوا وتصبيلكم تحاسبوا اي صبي تصبيونا يفلط تمال نسخم هادينكم تبتينكم فقدت عشان بعتن تحاويهم تمنسيو بعلو على شرخيون عمر حني لكم تمنسيو بعلو منغست لني مرحت اللوني عدلتني ايلو بعلو توديو بعلو تعلموا بعلو تقاليسو ماليسونا برهان وصيكم امبي مجمريا ما راح ريحكم اخم كدكم نيركم منغست لني مرحت اللوني سراويت لني حسب بدقسيهم عددا بلعت غيركم جنك السخونكم يلو هاديمكم يلو تحاويكم يلو تشقيتكم يلو تبتينكم يلو حدقكم بعلم فلط يبل كايدا اغير بعلو تاخيو غزعيلو حيل فطيرو كاف صلماتنا برهان مليسو صيكم عاوز قداي زي خنو وافر نتغرايسي ندو تغرايسي حزون ططو لمن سي تغراي ربحه تغراي تازمنيا تغراي كهنص زقالس لو مدى صباح ندو عدنا خنملسيلو بوش زقبر زسقطن بر اب تግራይ ከምዚ ዓይነት ናይ ተቃላሳይ መንፈስ የለን እታ ሜን ቲንግ ትግራይ ህዝብ ትግራይ ክሽበር ድቃስ ክስእል ከምዚ ዝረፈሎ ከምዚ ጦርነት ይመጽአሎ ከምዚ ይግበረሎ እናተባህለ ናይ ጸላእትና ወይ ከዓ ቶም ናይ በዓልትና ከዳዓት ተጋሩ ዝስራሕ ዘሎ ፕሮፓጋንዳ تقراوي مئنتي كفرسي دحر سخا ولاد هليكا ولادك ويكا انسخا دحنا من اسيب زعد مزيتا كوينكا او قطر تتخون تقفيفكا مهل خبايزو اسخا تزي تقفيفكا بعل تجزخات اسر بعل تجزخات زي هليا او جزا زلو هصون تقول يخونو صدر يخونو ولا بحق يخون ولا جزح يخون يأسر
كم زجيرو مالت تعيوزي زي توم تجارو مرحت اليوم توم تقاليس ناز ملسنا يوم مرحتنا اليوم كم زجورو نازلو نمتى خم زجبر نمتى أنا خم زين نقالها تعزلنا كأودما خملت زمكرو ويجزع زجبر دما بتيجي بخالين ملسمها زي فتسوق كابت جروعين سوت قداي بصرو كلون كونوا زجبا جيجاون كبهال زجبا عرفون كبهال زجبا قداي مثلاً بخمزي من جدي كتعود تدخل مجمرة خم تزول كايوتي نزرت فتيركا زاتا جيركا مسز بتراخيبكا حزب حتى زول حتون تايو بخمينو زائلكا تماخيركا صحف قريبكا مأمن قريبكا دحريو عرفتي زاتا تمزق ويكمنك أو يتأمن إخا دحريو فتح حسكا متزيخ انت زي قال لجن أنا زمت أقولك قداي زي أيا زي أتجبرن عينة نجر تخوينو جن خم تزول كايا تجرين دافرسكا بمعلتو سبنا تنكا بين خطر فالعدل من متشاو زي جوب سلازي كنا من الوقت دقي ما نكري أوز قلوهم قداي وني مثلنا مسمى زي ما يقفز بهال متوسنا جزية جميرو بستفلاليو ناي وش تعدن ناي دقن ميدياتاتن استفلاليو أكلاتن زجا وحزلو قداي فتسيمو مسناي تقرأ كنا تاتخيد أي كنا روحات لحمس عام التاريخ زلوا ودبي علامو أمينو حزبي يسلف مسماري حيلنا إزب الحوحات مسماري حيلنا انتهي مالتي تهزبي نت مسمار أمينو أبغون حوحات سلازي سلفي ملا حزب تجراي ودبي يتنكو لا يزبل أمنا حوحات علامة تعمسون أمنات سلازلوا أمينو سلازي قالسي بما يتشحت أبالات حوحات اللونا أبالات كوينا مسور حنا حوحات علامة سلازي أمنوا لي سلازي زقفا زبهال نجر كونة تباهيلو تي أبتقراي زكاير زلو قالسي زي ملكعو بمحاز ألولو بملكاي كالي رعدن شبرانا بتقراي نمفتار تقبر وفرنا يسألاتي لو أبزلو أبتاويو نبتاويو زلو بعلو جنبار قدم كوينو جنبار قدم كوينو دوق أسلفو نخالوت أو زلوون مرأي خوينو قدنا هلونا سلازنا ورا قالسي نهلونا عدن حزب سلازنا ورا بعلو جنبار قدم كوينو تتأيام مرارحات ملشات تنلمعنا علم عاد كوجل مرح ندخلي نافتي ناب تعليم بوتا زوح زلو خناتاتنا نرنا مالتي حزي أبغلقلت أبيا محضرتي الله نجزي أنك استاجرين الله دوك بعلم نادي سبعة سديدهم وين تايز بحالنا ناب كتماتيهم نعقل أتيهم دوكمس نخالي ود دخا كجوف استرالو لخناتات الله كنت صغير نص يكون كن كالعزد اللي حذفتنا يقفا أنا صغير مني تمالي زكايدنا مخت تكلي كم مقارناون تبيهر كل غيرنا اللي إذا أمن مارتي حز كايد كوينات جن ما راحتنا بتحتاتنا كايدو نكايدو كوينات فتسم كله يقول ما نسيون قفة يقول حد حزبي هلون ندحن الناتون بحد جايز الله وي present and imminent existential threat على زبهال بقندو مزام زصعبو نجارات استأساسر حد جاتات انتقادو مايو حدا سبعون ديمقراطياون مسلاتو أب حدا كان تودكو وي أنت تحسو سبعون ديمقراطياون مسلات أبو زحات عدتات بفلاي ديمقراطيا وسرعات زهان عدتات بقلسي أب حاجة من قستي عفتي ناي تعدي زلوا في زلان زبهال أو أوي بقلس زغمت تنعدتات أرين ديمقراطي نام هنا سجاجران تخوينن كع أب عالم لخ conventions أب عالم لخ سمم عنتات استقامتو سبعون ديمقراطياون مسلات تقبلن ينزخدا سلازي نزوم مفلوط أزرخو تفتراو مسلات وي نتوم زيغا بمخانكا زرغاغص الكا ديمقراطياون مسلات أب حدا غازأتي زت حس كنتات انت قاتم اتهزبي حدا هلونا وي حدا دحننت قاتيمو وي بحال كالاي لولاونت مسل عرسو سنه حدا هزبي أب حدا كان تودق أنت تحس أب بزح خبابي أب عالم مول النريو مالت أب فلاي أبي وين شارتر يخون بكالوت عالم لخ حقتات كم نفلتو إيزو فورس حيل متكام جبوا يكونن فقودا يكونن بحقي
ልኡላውነት ካን ትድፈር መሰል ዓርሰ ውሳነ ካን ትጥሓስ ግን ዓለም ለኻዊ ሕግታት እንተይተረፉ ይዘፈርስ ሓይል ምጥቃም ይፈቅዱ ምክንያቱ ናይ ሓደ ህዝቢ ልኡላውነት ናይ ሓደ ህዝቢ መሰል ዓርሰ ውሳነ ኣብ ሓደጋ እንትወድቕ ሓደ ህዝቢ መሰል ዓርሰ ውሳነኡን ልኡላውነቱን ክኽብር ተፈጥራዊ ናብ ዝኾነሉ ደረጃ ስለ ዝቁፀር ተፈጥራዊ መሰል ብዛሓድስ መን እዩ ክነብር መን እዩ እንታይ ክኸውን ዝብል እስኪ ብሓቂ ክንሪኦ ከለናሲ መን እዩ ናብ በረኻ ዘወፍር ዘሎ መን እዩ ካብ ካልእ ዝተርፍ ዘሎ ከመይ ዝኸውን ዘሎ ስለዚ እዚ ጉዳያት እዚ ደው ኢሉ ተሓሲብሉ ካብ ቤተ ክርስቲያናት ናይ ፈለገ ህይወት ትምህርቲ ቤታት እንዳኣተኻ ለይቲ ንሳቶም ደቂሶምሉ ኣብ ዘለው እንዳኣተኻ ዝስራሕ እዚ ምስራሕ ግን ፅቡቅ ኣይኮነን ቤተ ክርስቲያን ድምፃ ተስምዕ ኣላ ሕዚ እውን ህዝቢ ትግራይ ኣብ ሓደጋ ኣሎ ተሃንዲዱ ክወረና ይደለሎ ፀላኢ ይመፅእ ኣሎ ነቲ ዘይመልኦን ህዝቢ ትግራይ መሊእኻ ናይ ምጥፋእ እኩይ ተግባሩ ክምልእ ፀላኢ ይመፅእ ኣሎ ኣብ ከምዚ ዝመሰለ ግዜ እንታይ ትኽበሃል ዝግበኦ ህዝቢ ትግራይ ኣብ ልዕሊኻ እንደገና ከፅነተካ ፀላኢ ይመፅእ ኣሎ ተዳሎ ሓድነትካ ጠንክር ክመፀካ ንዝኽእል ወራር መክት ህልውናኻ ባዕልኻ ረጋግፅ ትምላዓል ክኾን ዝግበኦ ንሱ እዩ ከምዚ ዝመሰለ ሰፊሕ ዝኾነ ናይ ፀላኢ ናይ ውግእ ናይ ኩናት እንደገና ናይ ምክያድ ድልየት ሙሉእ ዓቕሙ ኣሰሊፉ ምምፃእ ምስ ጀመረ ትግራይ ክትዳሎ ኣለዋ ስለዚ ክመፀና ንዝኽእል ወራር ክንምክት ክንዳሎ ኣለና ዝብል ምይጥ ምስ ጀመርና ንሕና ግፋ ጀሚሮም ኢሎም አንጻርና ወፊሮም ማለት አንጻርና ዘሚቶም ካብኡ ነዚ ንምንታይ ከምኡ ይበሃል ኣሎ ዕላምኡ እንታይ እቶም ከምኡ ዝብሉ ዘለው እቶም ዋና ፍልፍል እቶም ግፋ ይካየደሎ ዝብሉ ኣካላት መን እዮም ኢሉ ነቶም ከምኡ ዝመሰለ ናይ ሓሶት ፀለመ ወፍሪ ዘካይዱ ዘለው ርኢኡ ንምንታይ ከምኡ ይብሉ ኣለው ኢሉ ብንቕሓት ተረዲኡ ኣብ ክንዲ እቲ ካሊእ ወገን ዝምክት ወይለይ ግፋ ግድን ይሄ ከምኡ ይኮናን ክንብል ዝግባአና እዚ በተመሓውር ክኾነሎም ስለዘይከኣለ መዝመሓውር እዚ ክሰርሕ ኣይከኣለን ኢሎም ዝተፈላለየ ገምጋማት እዮም ገምጊሞም ፀላኢ ስርገት ኣለዎ ብፀላኢ ዝተሰለበ እዩ ዘመራርሓ እዚ ዓቕሚ የብሉን ከሰልፈ ይኽእልን ኢሎም ድሓር ናብ ሰራዊት እዮም ኣትዮም ሰራዊት ተሪኻ ሕዚ በብመኪና በብኸባቢ ተረጊፉ ብቀትሪ ገዲፉ ግፋ ብለይቲ እዩ ዝገፍፍ ኣብ ትግራይ ግፋ የለን ግፋ እንተዝህልኸ ሰዋት እንታይ ግፋ ኸልይዎ እዩ መንእሰይ ትግራይ ህዝቢ ትግራይ እኮ ባዕሉ ጅግና ባዕሉ ዝቃለስ እኮ እዩ እቶም ፈሽኳላት እቶም ካሕዳማት ኣይንቃለስ እንተኢሎም ከዓ ንሶም ከዓ ይሕንቑ ግደይቶም እዩ መን እደይኹም ክቃለሰልኩም መን እደይኹም ክትሕበልኩም ዳ ስለዚ ኣብ ኣሜሪካ ከፊልካ ስኢልካ ጋሕታን ወዲ ጋሕታን ትህትፍ ኣብ ኤውሮፓ ኮይንካ ዓዲ ዓረብ ኮይንካ ግን ኣይሰርሕን ግፋ የለነ ትግራይ ግፋ ክህሉ ግን ንውር እዩ ግደይቱ እዩ ባዕሉ ንባዕሉ እዩ ዝገፍፍ እምበር ማንም ብልዕለይካ ኮይኑ ዝገፈካ ሸሸ ዝብለካ የለነ ትግራይ መንእሰይ ትግራይ ህዝቢ ትግራይ ንሂወት ክኸድሕን ምዕራብ ትግራይ ክምልስ እዩ ዝቃለስ ዘሎ መንእሰይ ትግራይ መንግስትና መሊስና ኣለና ሒዚ ግን ኣዋጅ ግበር መንግስትና ተዳሊና ኢና ይብለካ ኣሎ መንእሰይ ትግራይ ተዳሊና ኢና ክናቱና ምዕራብ ቀሺ የለ ገለ የለ ኩሉ በቃ ምዕራብ ትግራይ ሲ ጥራይ መንግስትናስ ኣዋጅ ያውጀልና እሞ ዓድና ከይድና ክንምልስ ኢና ኣብ ምዕራብ ትግራይ ሲ መስዋዕት ክንከፍልና ዓድና ስለ ዝኾነ እዩ ዝብለካ ዘሎ መንእሰይ ትግራይ ህዝቢ ትግራይ ኣብ ደገ ኮይንካ ግን ዓበድበት ስለ ዘለካ ግፋ እንሄ እዚ ኣጀንዳ እዩ ናይ ብልፅግና ኣብዚ ጉዳይ እዚ ክንዋፈር ንትግራይሲ ነዶ ትግራይሲ ሕዚ እውን ጠጠው ኢሉ መንእሰይ ትግራይ ረብሓ ትግራይ ታዝምነያ ትግራይ
كهنص زقالس لو مد صباح ندو عدنا خنملس يلو ፑሽ ዝገብር ዝጸቀጥ እምበር ኣብ ትግራይ ከምዚ ዓይነት ናይ ተቃላሳይ መንፈስ የለን እታ ሜይን ቲንግ ትግራይ ህዝብ ትግራይ ክሽበር ድቃስ ክስእን ከምዚ ዝረፈሎ ከምዚ ጦርነት ይመጽአሎ ከምዚ ይግበረሎ እናተባህለ ናይ ጸላእትና ወይ ከዓ ቶም ናይ በዓልትና ከዳዓት ተጋሩ ዝስራሕ ዘሎ ፕሮፓጋንዳ ትግራዋይ ምእንቲ ክፈርስ እዩ ግፋና ወሉ ራዕዲ ዝፈጥሩ ሜይንስትሪም ኮነ ኦንላይን ሚዲያታት ግፋሎ እንዳወሉ ራዕዲ ይፈጥሩሞ ነዲስ አበባ ምሳደሙ ከምት ማል ዘርአኹም አዲስ አበባ ኢኒ ትግፋ ኣብ ትግራይ ግን የለን ማለት አይኮን አሎይ ይሁን ከለኹ ከምቱ ማለት መንግስታዊ ዝኾነ ኦርደር ተዋሂቦም እንተይኮነስ መን ተም ዝገብርዎ ክነግረኩም እዩ ግን ትዋና ንዓና ስጋት ዝኾነና ዘሎ ግፋ አሎና ወል ራዕዲ ዝፈጥሩ ሰባት ናብ ኣፍ ጸላኢ ንኽኸዱ መናእሰይ ናብ ኣፍ ጸላኢ ናብ ጸላኢ ንኽቐርቡ ናብ በላዒኦም ንኽቐርቡ ይገብርዎም ኣሎ እዚ ኸውድቐና እዩ ክጎድዓና እዩ ካልኣይ ግፋ ኣሎ ስለ ዝበሃል ኣሎ እውን ስለ ዝኾነ ሓደ ሓደ ቦታታት ስለ ዘሎ እዚ ዝሰርሕዎ ዘለው ንጥቕሞም ኢሎም ወይ ከዓ ተልኡ ክሃልይዎም ራዕዲ ዝፈጥሩ ሰባት ኣለዉ ኣብ ጣብያታት ተፈላለዩ ጣብያ ዋላ መቐለ ኣሎ እዩ ደቆም ከይግፋፍዎም ዋላ ምስ ተተሓዙ ዝተወሰነ ገንዘብ ዝህቡ ኣለው ጭብጥ ኣለኒ ክእርም ዝደሊ ሰብ ንዓይ ክሓተን ንኽእል እዩ ጭብጥ ኣለኒ መርትዑኒ ህኒ ገንዘብ ዝህቡ እስካዕ 50,000 ከፍ ኢሎም ደቆም ከይግፈፉ በቃ ከይተቐርብዎም ድሕሪ ሕዚ ኢሎም ምስ ፖሊስ ድዩ ምስ ዝገፍፍ ዘሎ ናይ ቀበሌ ድዩ ዝተረዳድኡ ሰባት ኣለኒ ኣይተዋፀኒ ውርደት እዩ እዚ ውርደት እዩ ካሊእ ኣብ ቤተ ክርስቲያን ልግበርሎ ድፍረት ንርኢ ኣለና ኢና ኣብ ቤተ ክርስቲያን ልከናወሉ ነገር ንርኢ ኣለና ኢና ሃይ ልበል ተጠንቀቕ ልበል ሰብ የድሊ ሕማቕ እዩ ኣብ ዘን ክልተ መዓልቲ ንሪአን ዘለና ኣብ ዘን ክልተ መዓልቲ እዚአን ልግበራ ዘለዋ ኣብ ዘን ክልተ መዓልቲ ዝከናወን ኣለዋ ስራሕ ንርኢ ኣለና ኢና ናይ ቤተ ክርስቲያን ዕይምቲ ዝኾኑ ናይ ቤተ ክርስቲያን መብራህቲ ዝኾኑ ያሬዳውያን ኣቦ እኖ ሓዲጎም ቤተሰብ ሓዲጎም ክመሃሩ ልመፁ ደቀ መዛሙርት እንታይ ክግበር ዘሎ ንርኢ ኣለና ኢና ሰምዑ ኣለኹም ኢኹም ወደ ሰምዕ ኣለና ኢና ከምዚ ልገብሩ ሰባት እግዚአብሔር ህሊና ይሃባቶ አሜን በሉ ቤተ ክርስቲያን ከይትዕፀይ እንጀራ ድልያ ይኾኑ ይመፅኦም ትምህርቲ ድልያ እዮም መፅኦም ከፊሎም እዮም ልመሃር ዘሎ ከፊሎም እዮም ቃል እግዚአብሔር ልመሃር ዘሎ እዚ ድፍረት ህዝቢ ትግራይ ኮረካ እነ ዝብሎ ይምክት ቅድሚ ሕዚ መኪቱ ይሕዝውን ክምክት ማለት እንታይ ማለት እዩ በዝመጽዎ መንገድ ክምክቶም በኃይል ተመጽዮምና በኃይል ክንምክቶም ኢና ነዚ ዘደለ ኃይል የድልየካ ማለት እዩ ነዚ ክዳለለዎ ህዝቢ ትግራይ ከምዚ ዝመሰለ ስራሕ ግፋ ይባሃል ቅድሚ ሕዚ እውን ከምቲ ዝበልካዮ ንባህሪ ናይ ሕወሓት ንታሪኹ ኣይገልጽን ትክክል ኣይኮነን ማለት እዩ ጸረ ዴሞክራሲያዊ ዝኾኑ ገለ ዝንባለታት ደይህሉ ይኾኑ ግፋ ኣይኮነን ግን ፕሬዠር ምፍጣር ተኾንካ ዘይትጋደል ከምዚ መሓዞትካ ምሳኻ ዘሎ ከምዚ ኢሎም ጋደል ኣለዉ ኢልካ ተፈላለየ ስራሕቲ ክካየድ ይኽእል ከምዚኦም ዝበሉ እውን ኣብ ምእማን እዮም ክምስረቱ ዘለዎም እምበር ኣብ ምግዳድ ክምስረቱ የብሎምን ዝብል ጽኑዕ እምነት እዩ ዘለና ከምኦም ዝበሉ ተርእዮታት እንትረኣዩ እንተለውን ክስተኻኸሉ ክእረሙ እዩ ዝግበር ሕዚ እውን እንተኾነ ዝምልከተኩም ኣካላት ኣብዛ ሃለኹም ሃለዉ ኣብ ላዕለዋ ስልጣን እርከን ሃለዉ ብታሕተዋይ በዘየገድስ ኢድኩም ካብ ቤተ ክርስቲያን ኣልዕሉ ኢዳትኩም ካብ ደቀ መዛሙርትና ኣልዕሉ ሰብ ብዘይኣመነሉ ብዘይተረድኦ መንገዲ ክድፋእን ክግፈፍን
أقوى يكونن وأجرنا إدنا نتبلعنا سؤلنا نرأز لنا عيننا سكابزنا قرينا سؤلنا نرأز لنا سلازي تنهارنا بأقوى بسرعته كم مهارود الله ومبر ناوزي عالم زي آمنوا الله علامة بقديتا بدولا نتوقعوا بخالي نتفرارحوا كافتا معقوبة ختمانا إلهم زحزوا بيت كريستيانهم بقد خلقوا يقبر الله أوزي أستوافركم أكلات إلكم سحابوا عينهم العلو أي واسن